السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی نبیہ الامین محمد صلی اللہ علیہ وعلی آلہ وصحابتہ اجمعین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ صدق اللہ العلی العظیم۔ منی باز محترمیں واجہاں و براساں و منی ورنایاں، مروچی ما شمئے دیما یک ہنچیں موضوع سرا گپ جنگ لوٹاں کہ آ موضوع فی الحقیقت ہمے زندگی ءِ توکا باز معروفیں موضوع ایں اور ما شما آئی متعلقہ باز شری ءِ گوما آرا زانیں، لیکن فرق صرف ہمیش ایں کہ مئے توجہ نہ بی، برے برے مئے خیال ءِ توکا آ چیز کہ استے آ نئے۔ و ما چہ آئی ءَ وتی سبق گپت نہ کنیں، چہ آئی ءَ ما وتی درس گپت نہ کنیں۔ و آ چیز کہ استے مئے زندگیانی توکا موجود ایں۔ اور صحب و شپ تقریباً ما ہمائی توکا مبتلا ایں۔ اے آیت کہ کم کجا آیت ما شمئے دیما تلاوت کرتا قرآن پاک ءِ، اے شمارا معلوم ایں کہ باز مشہوریں آیت ایں۔ اور سورہ آل عمران کہ قرآن پاک ءِ سہمی سورت ایں، ایشی توکا اللہ رب العزت یک قاعدہ و یک ضابطہ بیان فرمائنت پورے سجیں امت ءِ واسطہ، سجیں مخلوقات کہ ہمے امت کہ واجہ علیہ السلام آئی واسطہ دیم دیگ بوتا، آیانی خاطرا اللہ رب العزت یک اصول بیان فرمائنتگ کہ آیانی یک فریضہ بیان فرمائنت و آیانا گوشتگ کہ شما یک ہنچیں امتے، شما یک ہنچیں گروہے کہ شمارا پہ اے خاطرا در کنگ بوتا، پہ اے خاطرا شمارا دیم دیگ بوتا اے دنیا ءِ تہا کہ شما فلانی فلانی کارانا بکنے۔ آ کارانی تفصیل چی ایں؟ آ کارانی تفصیل و اللہ رب العزت ہمدا بیان فرمائنت، گوشتی کہ کنتم خیر امۃ اخرجت للناس، یعنی شما ہنچیں یک گروہے، شما ہنچیں یک امتے کہ شمارا اے مخلوقات توکا دیم دیگ بوتا کہ شما ایشانا شری ءِ طرفا بلوٹائینے، شری ءِ طرفا ایشانا دعوت بدیے و چہ شری ءَ ایشانا منع بکنے۔ بلوچی ءِ توکا ما شما زانیں کہ شری و شری چی ایں، اور اردو ءَ یا کہ عربی ءِ توکا ما خیر و شر گوشیں، بلے بلوچی ءَ چونکہ خیر آرا شر گوشاں، و یک جملہ انچ مشہور ایں، ہمے مناسبت ءَ عربانی توکا آ گوشگاں کہ شر البلوچ خیر من خیر العرب، یعنی بلوچی ءِ توکا کجا شر ایں، آ عربیانی ہما خیر ءِ معنی ءِ مقابلہ باز وسیع ایں۔ آئی حیثیت کہ استیں بلوچانی گورا، عربانی گورا کہ خیر ءِ حیثیت ایں، شمشیا آئی حیثیت کہ استیں زیادہ وسیع ایں، پراہ ایں۔ لہذا ما اے موضوع ءَ را یعنی خیر و شر اصطلاح ما گوشت کنیں، یا نیکی و بدی و ما گوشت کنیں، یا خاصیں وتی بلوچی ءِ توکا ما شری و شری و ما گوشت کنیں۔ یعنی اے یک ہنچیں موضوع ایں کہ ہر یک انسان صحبی کہ پاد کے و شپا کہ آ وتی بستر ءِ سرا وپسی، وتی لوگ ءِ توکا کے، آ اے میدان ءِ توکا موجود ایں، اے ہمے دوئیں مقابلہانی توکا آ شامل ایں۔ چہ ایشی ءَ ہچبر در نہ ایں۔ لیکن فرق چی ایں؟ فرق ہمیش ایں کہ ما ایشی سرا ہچبر توجہ نہ کنیں کہ آخر اے شری و شری امے زندگی ءِ توکا، امے روچ و شپ ءِ توکا ایشی چے حیثیت ایں، اے چے وڑا گوں ما اوار آں، اے چیز کہ استیں گوں امے سجیں اعمالانی توکا اے شامل آں۔ ایشی حیثیت ءَ را ما اے انداز ءَ سمجھت کنیں کہ اگر ما فکر بکنیں کہ چہ امیگا ہر کس صحبی کہ چہ لوگا وتی پاد کے، آ وتی دیم شودی، وتی مودان برابر کنت، جان شودی، وتی پچان صاف کن، پدا ایشانی سر خوشبو جنت و وتارا ہنچو برابر کن، ایشی بعد کہ استیں آ پدا در کے وتی کار خاطرا۔ تو ہر یک انسان امئے توکا آئی ہمے خواہش بی کہ ما چہ درستانی مقابلہ ما بایدیں کہ خوبصورت بباں، من بایدیں کہ وشتر بباں۔ من بایدیں کہ دگرانی نظرانی مرکز بہ باں، مردم منی نیمگا بچاراں، منا پسند بکناں، منا دوست بداراں۔ اے ہر یک انسان خواہش ہے۔ و ہمے خواہش سرا عمل کنگ خاطرا آ کہ سہبی پاد کے، گڑا آ وتی دیمارا شودی، وتی سرگارا رندیت و برابر کنت و وتی مودانا تیل میل جنت و چرپ کنت و وتی پچانا برابر کنت و غسل کنت و خوشبو جنت، پدا کستے وتی کار واسطہ در کے۔ اے سجے محنت کہ آ کنت، آ صرف ہمے خواہش واسطہ کنت۔ اچھا، وقتے کہ آ وتی روچارا گوازینی، یکیں انسانے آ وتی دکانا روت و نندی، کاروبار کنت، چیزان بہا کنت، زوریت۔ یکے وتی دفتر توکا رو، وتی کرسی سنبھالی، ہمودا وتی دفتر کارانا کن۔ یک انسان آئی مقابلہ آ تعلیم گاہ رو، گونڈوانا وانینی، اودا درس دنت و لیکچر دنت و پدا واپس کے۔ یک انسان کہ استیں آ ڈگار توکا کار کن، اودا ننگار دنت و اودا تخمارا دور دنت و اودا آپ انتظاما کنت و پدا واپس کے وتی لوگا۔ ہر یک مختلف شعبہ ہاں انسانانی، شمارا معلوم ہے کہ ہر یک انسان کار یک وڑے نے، ہر یک انسان کہ استیں آ مختلفیں کارانی سرا مصروف بی۔ یک کہ چوکیداری واسطہ رو، سجے روچ اودا کرسی سرا پانگ انت و نشتہ و چوکیداری کنگا انت۔ یک کہ روڈ سرا اوشتاتا، یک کہ پولیس توکا ملازم انت و سجے روچا گردیت و اینگو آنگو تچی۔ ہنو شما بچارے کہ اے سجے مردم کہ استیں مختلف مختلف کارانی توکا وتی روچا را گوازینا، وقتے کہ شاما آ کایاں، آئی پچ کہ سہبی آرا آ پچ ہنچو برابر بوتگاں، صاف بوتگاں، آ پچ آ وڑ صاف نہ باں۔ آ کجا خوشبو کہ آ وتی پچانی سرا جتگ ات و چہ ہمدا چہ لوگا دراتکگ ات، آ خوشبو ہو آ آئی پچانی سرا پش نہ کپتا۔ آ وتی سرگارا مودانا چہ وڑا برابر کرتگ ات و چرپ کرتگ ات، آ ہنو کہ بیگاہ واپس بر تریت تو آئی مود پریشان ء، شنگ ء۔ آیانی توکا ہاک و دنز کہ استیں درا ہمے مودانی توکا و آئی پچانی سرا و آئی بدن سرا آئی برتکا و لچتا۔ ہمے وڑا ہچ چیز آئی برابر نے۔ سہبییں ٹیمبا آ آئی بدنا چہ و آئی پچانا خوشبو دیگا بوتگ انت، بلے آ کہ واپس بر ترت شپا، نو آ ہیدیں، ہاکیں، دنزیں، بوئیں، آئی کیفیت چٹ تبدیل بوتا۔ ما ہچبر ایش سرا فکر نہ کرتا کہ اے چے وڑا بی۔ یعنی آیا کجا وڑیا ما سہبی وتارا صاف کنگ خاطرا، وتی پچانا برابر کنگ خاطرا، وتارا خوشبو جنگ خاطرا، وتی سرگا برابر کنگ خاطرا محنت کرتا۔ ما پاد اہتیں، اگر بالفرض زمستان موسم ہے، ما آپ آرا گرم کرتا، ما پدا غسل کو، اگر مارا تیل ضرورت بوتا، ما تتکیں و شتیں دکانا چہ ہمودا تیل آورتا، اگر مارا صابون ضرورت بوتا و ما آئی واسطہ زرانی انتظام کرت و پدا ما صابون زرت و آتکیں و ما وتی بدن سرا جت و ما غسل کو، وترا برابر کو۔ یعنی کجا محنت کہ مارا ہر روچ صحب سرا مارا کنگ کپی، وترا صاف کنگ خاطرا، وترا برابر کنگ خاطرا، آیا شاما کہ ما واپس آتکگیں، ہمے خرابیں پچ و ہیدانی بو و پریشانیں مود، آیا ایشی واسطہ و مارا ہما وڑا محنت کنگ کپت یا اے کار وت بوتا؟ حقیقت ایش کہ اگر ما ایش سرا غور و فکر بکنیں، مارا وتی زندگی توکا اللہ رب العزت مزنیں درس داں، مزنیں عبرت چیز کہ استے امئے واسطہ، امئے ہمے زندگی توکا اللہ رب العزت پیدا کرتا، لیکن امئے توجہ نہ بی۔ اگر ما فکر بکنیں، ما کم و سوچ بکنیں، ما اے سمجھیں کہ اے شام وقتا کہ کجا کاروائی امئے پچانی سرا بوت، امئے بدن سرا بو، امئے جان سرا بو، اے وت ما وتا بوتا۔ ایشی سرا ما ہچبر ہچ محنت نہ کرتا، ما ہچ تچ و تاک ایشی واسطہ نہ کرتا۔ ما سہبی شتیں، مئے پچ صاف بوتگاں، بیگاہ کہ ما آتکیں، مئے پچ کہ استیں گندگیں پچاں۔ سہبی ما شتیں، مئے دیم شستگ ات تو برابرا، شاما کہ مئے آتکگیں، اے چہ دنزا پر ایں۔ سہبی ما وتی مودانا برابر کرت و شتگیں، ما کہ بیگاہ آتکگیں، شاما کہ ما آتکگیں، مئے مود پریشان ات، خراب بوتگاں۔ اے وت بوتگاں، ایشی واسطہ ما محنت نہ کو۔ نو ایشی توکا یک مزنیں درس کہ استیں، آ کجامی درسیں؟ منی عزیزاں و دوستاں، شما فکر بکنے، درس ایشیں، ایشی قاعدہ یا ایشی یک قانون کہ ما بلوٹیں کہ ما در بکنیں، کجا قانون در کے؟ قانون اے در کے کہ خیریں کار یا شریں کار کہ استیں، آئی واسطہ محنت لوٹی، آئی واسطہ توجہ کنگ لوٹی، آئی واسطہ قربانی دیگ لوٹی، آئی واسطہ وتی زرانا، وتی ٹائم آرا جنگ لوٹی۔ لیکن کجا کار کہ بدیں کاراں، آ کہ شریں کاراں، آئینی واسطہ ہچ قسم محنت نہ لوٹی۔ آ وت بی، آ آٹومیٹک کہ استیں مئے زندگی توکا کہ شامل بی۔ ما ہچ کوشش بکنیں کہ آ مباں، لیکن آ کار کہ استیں وت موتا باں۔ لیکن مودانی شودگ، دیم شودگ، بدن شودگ وت نہ بی، پچانی صاف کنگ وت نہ بی۔ وتی ڈگارا و وتی کمرہ را، وتی نندگ و پادائگ جاگہ را صاف کنگ اے وت نہ بی۔ البتہ آ چہ ہاکا پر بی، چہ ہمے گونڈیں گونڈیں ہمے کہ ما گوشیں حیوان و اے مختلف قسم حشرات الارض، اے ایشانی آرگ خاطرا مارا ہچ قسم محنت نہ لوٹی، اے وت کایاں۔ لہذا عزیزاں و دوستاں، اے یک مزن اصول مارا اے چیزا سمجھا کہ شریں کار واسطہ مارا محنت لوٹی، بدیں کار واسطہ مارا ہچ قسم محنت نہ لوٹی۔ نو ایشی دگہ مثالا شما وتی ذہنا بیارے۔ مثلاً یک لوگے، یک مسجدے، مسجد توکا یک خادمے، آ خادم کہ استیں شمارا معلوم ہے، آ روزانہ کہ استیں چہ اذانا و ساری مسجد توکا کے روپک آئی دستائیں، آ مسیت را روپیت تو صاف کن، آئی دریانا و آئی صف، آئی ڈگار و آئی زمین و آئی دیوال و آئی ہر چیز کہ استیں آ برابر کن۔ شپا کہ رو، آ مسیت کہ استیں ہما وڑا روپتا و صاف کرتا۔ نو شپا کہ استیں گوات کشی، دنز و ہاک پاد کے، اور ہما مسیت کہ صاف بوتا، آ مسیت را بالکل خراب کن۔ دومی شکل اے بوت کن کہ ہمے مؤذن یا ہمے خادم مسیت ءِ اگر دو روچ مسیتا مرو، صرف دو روچ بیمار بہ بی، لوگا بنندی، مسیتا شت مکن، تو آ مسیت ءِ چے حال بی؟ مسیت ءِ توکا دنز بی، ہاک بی، چاریں طرف کہ استیں آئی گندگی بیت، آئی دیوال خراب باں، آئی صف خراب باں، آئی زمین خراب بی۔ وجہ چی ایں؟ وجہ ہمیش ایں کہ دو روچ کہ استیں ہما روپگ ءِ کار نہ بوتا۔ تو ایشی معنی ہمیش ایں کہ اگر انسان ہمے بدیں کارانا اور ہمے شریں چیزانا اگر انسان مروکی، ایشانا بند مکن، ایشانی دروازگ ءَ را مداری، گڑا اے چیز کہ استیں آ انسان زندگی ءِ توکا، آئی لوگ ءِ توکا، آئی مسیت ءِ توکا کاینت و قبضہ کناں۔ اے یک دومی اصول ایں کہ مارا سمجھا آئیگا ایں۔ آ اصول ایش ایں کہ اے بدیں چیز و بدیں کار ایشانا بند کنگ لوٹی، ایشانی واسطہ دیم پہ دیم اوشتگ لوٹی، ایشانی راہ کہ استیں دارگ لوٹی۔ اے یک دومی اصول ایں کہ مارا سمجھا کہ اللہ رب العزت ہمے دوئیں اصول کہ استیں مارا قرآن مجید ءِ توکا ہمے فلسفہ، ہمے اصول مارا پہ اے الفاظا اللہ بیان کرتا۔ برے گوشتا کہ شما خاصیں امت ئے کہ شمارا اللہ رب العزت معروف ئے، یعنی شریں کارانی پھیلائینگ ءِ و شنگ کنگ ءِ خاطر شمارا اللہ رب العزت دیم داتا۔ و چہ بدیں کاراں مردمانا بند کنگ ءِ خاطر شمارا دیم داتا۔ یعنی شمئے کار ہمیش ایں، شما معاشرہ ءِ توکا بدیں شریں کارانا بند بکنے و شریں کارانا شنگ بکنے۔ مطلب ایش ایں کہ اگر شما شریں کارا را بند نہ کنے، گڑا ایشی مثال ہمیش ایں کہ مسیت ءَ دو روچ روپگ مدے، وتی لوگا دو روچ، سے روچ تو روپگ مدے، تو وتی لوگا را بچار پدا چے حال بی۔ ہمے وڑا یک انسان دہکان وتی ڈگارا کار کنت، آ گوشی کہ من ادا دان کشاں، گلہ کشاں۔ آ گلہ ءِ کشگ ءِ خاطرا تومارا کاریت، آ تومارا ڈگارا را یبری برابر کن، ننگار دنت و پدا تومارا دور دنت و ایشی بعد پدا ڈگارا را برابر کنت و آپے انتظام کن۔ آپے انتظام کنگا و بعد پدا آ ردگ شروع بی۔ ہمے گلہ پدا ردگ شروع بی۔ نوں کہ رودگ شروع بو، اگر نوں اے دہکان بگوشی کہ بس نوں منی کار بوتا، کہ منی کار ہمیش ات کہ ما ہمے تومارا دور بدیاں، ڈگارا را برابر بکناں، آپے انتظاما را بکناں، منی کار بو، نوں اے رودگ شروع ہے، نوں من برواں لوگا بننداں، نوں منا کار نے۔ ماہی ء بعد، دو ماہی ء بعد من کایاں، اے منی گلہ کہ استیں تیار بی، نوں اشرا من ہما رونگ ء ٹائم کہ کیت، من وتی کارچارا و ہمے داسارا کاراں تو ہمے اشرا من روناں۔ اشی علاوہ منا چی اے ڈگار ہنو ہچ کار نہیں، اش سرا ہچ توجہ منی نہ لوٹی۔ آ روت وتی لوگا نندی۔ ہر کس کہ ڈگارانی توکا کار کن، آ اے گپا را زان کہ اے یک مزنیں گنوکی ء بیت، یک مزنیں حماقت ء بی، ہما دہکان ء آئی ناتجربہ کاری بی کہ آ وتی کارا را نیام ء یلہ داتا۔ کجا کار کہ آرا تا آخرا پجینگ لوٹتگا، آ کارا درمیان ء یلہ داتا و لوگا وتی شت و نشت۔ نوں ایشی نتیجہ چے بی؟ براساں، نتیجہ شما زانے، چہ منی ء بہتر شما زانے۔ نتیجہ چے بی کہ ہما دان کہ رودگا لگی، نوں آ ایوکا دان و گلہ نہ بی، بلے ایشی علاوہ ہمے ڈگار ء توکا کہ پیسرا چہ ہما کاہ و بن و مختلف قسمیں ہمے چگرد و اے وڑیں مختلف چیز بوتگاں، آ درہا کہ استیں آئی ہمراہ رداں، کنٹگاں، آ مختلف قسمیں ہمے بوج انت و کاہاں کہ آ ہمے گلہ ء را تباہ کناں، برباد کناں، آئی قوت ء را کشنت، آرا وراں۔ و آئی ہما یک زمین ء توکا کہ آئی کجا شرح ما گوشیں کہ یک ایکڑ ء توکا اگر بالفرض کسارا 5 من یا 6 من یا 10 من چست کنگی ہیں، تو آئی ہمیں توجہ نہ کنگ کے نتیجہ آ 2 من ہو در نے۔ ایشی وجہ چی ہیں؟ وجہ ہمیش ہیں کہ آ اے چیزانی دار و گیر ء انتظام نہ کرتا کہ ہما کاہ و بج و ہمیں کنٹک و ہمیں مختلف قسم چیز کہ آ چہ زمین ء ردگ آیاں، ہمیں دان ء را تباہ کنگ آیاں، ہمیں گلہ ء را تباہ کنگ آیاں، ایشانی ختم کنگ ء واسطہ آئی کوشش نہ کو۔ آئی چارے کہ بس ہمیں گلہ ردگ شروع بو، نوں منی کار ختم ہے، نوں اے وت ردی تو برابر بی، پشی تو من پدا ہما پشگا و رند من کایاں۔ حالانکہ اصول تقاضا چے بوتا و دہکانی ضابطہ و اصول و دہکانی ہما طریقہ مطابق اصول چے بوتا، آ اے بوتا کہ ایک دہکان ء را ہمیں توجہ لوٹتگا کہ روزانہ بنیاد سرا ہمودا بے ڈگارا بگردی، اودا بگندی کہ ادا اگر کاہ ردگائیں، آئی کشا ہما کارا بچنیت تو ایشرا دور بداں۔ اگر کنٹک ہستیں، ہما کنٹکارا کہ ہستیں، آ بچنیت تو دور بداں۔ ہمشانا چہ بنا بکشی، تاکہ آ دوبارہ پدا ردگ ایشاں کوشش مکناں۔ ہمے وڑا آ کہ چہ برزا مرگ کایاں، تئی گلہ را نقصان دیاں، آئی دانا را وراں، ہمے مرگانی، ہمے حیوان کہ چکایاں چیگردا و چاگردا، ہمے حیوانانی دار و گیر و ایشانی واسطہ راہ بندگ ء انتظام، اے سجیں کارو ہمے دہکان ء را کنگی ات، بلے آئی نہ کو۔ ایشی نتیجہ ء 2 ماہ 3 ماہ کہ گوزاں، آ کہ وتی ڈگار ء سرا کہ آ اودا گلہ ء فصل نہ گندی، آ یک پریشان جنگل ایں اودا اوشتاتا۔ ہچ زانگ نہ بی کہ گلہ کجا ایں۔ اے بلاہیں بلاہیں کاہ انت و بج انت و کنٹگاں۔ آیانی توکا گلہ را چاری چاری تارا گلہ جاہ نے۔ وجہ چی ایں؟ وجہ ہمیش ایں کہ آئی ہما کجامی کار کہ آرا اے کار، اے وتی ہما گلہ ء حاصل کنگ ء خاطرا آئی سرا ضروری ات، آ کار آ ٹائم بہ سرا نہ کو۔ ایشی نتیجہ آ شریں ہما دان و گلہ کہ ہستیں، آ حاصل کت نہ کو، بلکہ ایشی نتیجہ آ آئی ہما شریں عمل آ برباد بو، تباہ بو۔ وجہ چے بو؟ وجہ ہمے بو کہ آئی اے شریں کاروائی کرت، بلے شریں کارے کشا کشا آرا کہ کجا ضرورت ات کہ آ ہمے خرابیں چیز کہ آ ہمے چیزاں را نقصان دیگا آیاں، آئی محنت را نقصان دیگا آیاں، مو نقصان رسینگا آیاں، آ چیزاں آ برباد نہ کو، ختم نہ کو، تباہ نہ کو، و ایشی نتیجہ آرا اے نقصان رسے۔ لہذا عزیزاں و دوستاں، اے اللہ رب العزت مارا کہ ہر وقتا گوشی کہ شما معروف حکم بدیے، یعنی شریں کارانی شما حکم بدیے و بدیں کاراں چہ مخلوق را بند بکنے، آیانا منع بکنے، آئی حکم وجہ ہمیش ایں کہ اللہ رب العزت مارا ہمے سمجھائینی کہ شمئے زندگی توکا عزیزاں و دوستاں، شمئے زندگی توکا اے معروف حکم اور چہ منکرات مہلوکا را بند کنگ، ایشی اہمیت ایں، باز اہمیت ایں۔ ہنچو کہ یک دہکان زندگی توکا ہمے ڈگار اہمیت ایں۔ ہمے ڈگار توکا کجا فصل رودینگ خاطر آئی محنت کرتا، ہما محنت ثمربار بوگ ضرورت ایں۔ اور آئی واسطہ کجا کار آرا ہر وقت کنگ کپاں، مسلسل کنگ کپاں۔ آ دو شپ، سے شپ وتی لوگ توکا آرام ءَ نشت نہ کن، تانکہ روزانہ وتی ڈگار سرا مئے تو مگندی کہ ادا چے چیز کہ استیں آرا نقصان دیگا ایں و چے چیز آرا فائدہ دیگا ایں، ہمائی انتظام ءَ کن، آ کہ نقصان دیگا ایں، آئی ختم کنگ ءِ انتظام ءَ بکن۔ نوں گڑا آرا آئی نتیجہ کہ استیں حاصل بی۔ تو عزیزاں و دوستاں، مئے و شمئے زندگی کہ استیں آ ہو تقریباً ہمے وڑیں۔ مئے زندگی ءِ توکا لہتیں چیز ہمے واسطہ فائدہ ءِ باعث باں، مئے زندگی ءِ توکا لہتیں چیز ہمے واسطہ نقصان ءِ باعث باں۔ ہمے اخلاق و ہمے وڑا، ہمے عادت کہ ما گپ جنیں، ما یکی ءَ دومی ءَ تعلق داریں، ما یکی ءَ سلام دییں، ما چہ یکی ءَ معاملہ کنیں، ما یکی ءَ سودا کنیں، اے سجیں امور و اے سجیں معاملات کہ استیں، اے ہو ایشانی توکا لہتے چیز بد انت، لہتے چیز شر انت۔ ما بایدیں کہ ہمے شریں چیزانا بگریں تو ایشانی سرا ما عمل بکنیں، بلے آ کہ بدیں چیزاں، ایشانی راہ ءَ بایدیں کہ ما بند بکنیں۔ ہنو شما بچارے، مثلاً انسان زندگی ایں، آئی زندگی ءِ توکا آئی وتی جند ءِ زندگی ایں، آئی وتی لوگی ءِ زندگی ایں، آئی وتی گونڈوانی زندگی ایں۔ ہمے گونڈوانی زندگی و آئی لوگ ءِ زندگی و آئی جند ءِ زندگی کہ استیں، ایشی توکا حقیقت ایش ایں کہ آیانی اخلاقیات، ایشانا درست، ایشانا اخلاقیات سرا عمل کنگ و شریں عادتانا اختیار کنگ، اے یک چیلنج ایں انسان واسطہ۔ و بدیں اخلاق ہو موجود ایں معاشرے توکا، بد اخلاقی ہو موجود ایں، بے حیائی ہو موجود ایں، بے غیرتی ہو ہمے معاشرے توکا موجود ایں، دروغ ہو موجود ایں، دزی و ٹھگی و ٹھوری ہو اے معاشرے توکا موجود ایں۔ اے ہو پہ آیگ آیاں، معاشرے توکا شامل ایں۔ تئی گونڈو اسکول ءَ رو، ما اے گوشت نہ کنیں کہ آ ایوکا قرآن و سنت ءَ را سکھی تو واپس کے۔ آ قرآن و سنت ءَ را سکھی، بلے ایشی گوما آ چہ مخلوق ءَ ٹھگی، ٹھوری، فریب، دزی، دروغ، اے سجے چیز کہ استیں آ یاد کن، پرچا کہ معاشرے توکا موجود ایں۔ تو بازار ءَ روے تو گوشے کہ من صرف ادا ہما حقیں حلالیں سودا کناں، دگہ چیزا را ما، دگہ چیز کہ استیں چیشی ءَ منا کار نے، ٹھیک ہے، ترا چیشی ءَ کار نے، بلے کہ تو بازار ءَ نندے تو وتارا بچائینت نہ کنے، پرچا کہ آ خرابیں چیز کہ استیں، خرابیں ماحول و خرابیں قسم سودا و خرابیں قسم معاہدات اے درہا کہ استیں تئی دیما موجود ایں۔ تئی دیما چوشیں مردم کایاں کہ آ ترا مجبور کناں کہ تو ہمے کارا را بکن۔ لہذا اے ہنچ یک اصول، یک ہنچ ضابطہ مارا اللہ رب العزت فرمائیں تو بیان کو مئے دیما کہ اگر ما شری سرا قائم بوگ لوٹیں، گڑا مارا اے ضرورت ہے کہ ما شری سرا ہو قائم ببیں، بلے ما ہما شری راہانا ہو بند بکنیں، شری خلاف ما بایدیں کہ پاد بیائیں۔ ہر یک بدیں چیز معاشرے توکا موجود ایں، بدیں اخلاق معاشرے توکا موجود ایں، آیانا ما فوری طورا بند کنگے، آیانا دور کنگے کوششا بکنیں۔ مثلاً تئی اولاد تربیت ایں، اگر تئی گونڈیں بچک آ یک کلمہ یاد کن، قرآن مجید یک سورت یاد کن، چہ دومی نیمگا آ چہ وتی سنگتانی توکا نندیت تو لہتے زاہ یاد کن، تو چہ آئی زبانا، چہ آئی دپا دوئیں چیزانا اشکنے۔ تو قرآن آیتا و اشکنے، تئی دل وش بی، تو قرآن سورتا اشکنے، تئی دل وش بی، تو گوشے کہ منی بچک ایں، منی گونڈو ایں، آئی چے وڑیں شریں قرآن مجید یاد کرتا۔ بلے چہ آئی دپا ہما زاہ و در کایاں، چہ آئی دپا ہما بدیں جملہ و در کایاں۔ نوں تو آ بدیں جملہ و بدیں زاہ کہ استیں چہ آرا چیشیا بند نہ کنے، اشرا تو منع نہ کنے، تو گڑا آ قرآن اثر کہ استیں آ پشت کپی۔ آ قرآن کہ آئی یاد کرتا، آ سورت کہ آئی یاد کرتگا، آ شریں کلمہ کہ آئی یاد کرتگا، اشی تاثیر بالکل ختم بی۔ اشی حیثیت کہ استیں آ گار بی، پرچہ کہ آئی سرا ہما بدیں اخلاق کہ غالب باں۔ انسان شخصیت ہما ٹائم با کامل بوت کن کہ آئی توکا نیکی غلبہ بہ بی۔ یعنی ما اے نہ گوشیں کہ انسان کہ استیں چہ شری ءَ بالکل معصوم بی، ہچ قسم گناہ، ہچ قسم غلطیں چیز انسانی زندگی ءِ توکا نئے، نہ۔ ضرور انسان ءَ شیطان کہ استیں آئی گوما چلگا ایں، آئی گوما لچتا، آ ضرور انسان ءَ را مبتلا کن بدیں کارانی توکا، بدیں خیالات، بدیں کلمات۔ بلے اصل گپ اش ایں کہ انسان بایدیں کہ متوجہ بہ بی۔ کہ اے چیز بدین اے، چیشیا منا وتارا بچائینگ لوٹی، معاشرہ را بچائینگ لوٹی، وتی لوگ و وتی اولاد آرا منا چیشیاں بچائینگ لوٹی۔ اگر اے فکر آئی دماغا موجود ایں، آئی ذہنا ہمے تصور موجود ایں، گڑا آئی زندگی کہ استیں، آ پدا ہمے اصول، ہمے فلسفہ کہ اللہ رب العزت معروف و منکر فلسفہ قرآن مجید توکا بیان کرتا، گڑا ایشی مطابق ایں۔ لہذا پدا مارا فکر کنگے ضرورت نئے۔ لیکن اگر یک انسان کہ استیں آ گوشی کہ نا، منا گوں شریں کارا کار نے، و من صرف کہ استیں ہما نیکی کارا را کناں، انچو کہ لہتے مردم مئے معاشرے توکا موجود آں، آ گوشاں کہ ما مڑگ نہ لوٹیں، ما معاشرے توکا خرابی نہ لوٹیں، مئے ضرورت استے کہ ما مردمانا وت ما وتا بملائینیں، وت ما وتا ما مردمانا یک جاگہ بکنیں، ما آیانی دلانا اوار کنگ لوٹیں، ما آیانی دلانا دور کنگ نہ لوٹیں۔ لہذا ما صرف معروف کارا را کنیں، ما معروف حکمہ دیئیں، بلے ما منکراتا ما کار نہ داریں۔ آ کہ بدیں چیزاں وجہ ما اگر ہمے بدیں چیزانی توکا وترا دور دات، تو گڑا ایشی نتیجہ مئے جنگ بی، مئے مردم کہ استیں مئے دشمن باں۔ لہذا چے ضرورت ہے مہلوکا خامخا تنگ کنگے؟ شما وتی خیرا کار، خیر خبرا بکنے، بس بروے۔ اے فکر یک ہمے معاشرے توکا موجود ہے۔ ایشرا مرچاں مزنیں خوبصورتیں اصطلاحات آں کہ آ اصطلاحات توکا اے چیزا را مہلوک بیان کناں۔ لہتے گوشاں کہ اے نیوٹرلزم ہے۔ انگریزی اش گوشاں نیوٹرلزم۔ نیوٹرلزم معنی ہمیش ہے کہ تو بالکل غیر جانبدار ببو، ہچ طرف تئی توجہ مبی، بس تو وتی کارا کار بدار۔ اے بسمجھ کہ آیانا وتی قبرا روگی ہیں، ترا وتی قبرا روگی ہیں۔ ترا گوں ہمے مردمانی کارا ہچ کار نہ۔ آ بدیں کارا را کناں، شری ء پھیلائیناں، آ ہرچی کہ بد اخلاقی کناں، بلے آیانا بلے بکناں۔ تو چہ آہاں کار مدار۔ پرچہ کہ تئی کار دارگ ء معنی ایش انت کہ تو کہ ایشانا بند کنے، منع کنے، گڑا اے گوں تو مڑاں، اے تئی خلاف باں، تئی سنگتی ایشاں ختم بی۔ پدا تو ایشانی دیما شت نہ کنے، ایشانی گوما نشت نہ کنے، ایشانی گوما آپ و چاہ مجلس و چاہ و چلم بوت نہ کن۔ ہمے خوف ء وجہا مہلوک مارا کاریت تو غیر جانبدار بنائینی، مارا گوشی شما غیر جانبدار ببے۔ نوں ما بایدیں کہ قرآن ء فلسفہ ء مطابق ما بسمجھیں کہ آیا مومن اللہ رب العزت ء سرا ایمان کسے کہ آورتا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ء سیرت ء سرا عمل کنگائیں، آیا آ غیر جانبدار بوت کن؟ مومن ہچبر غیر جانبدار بوت نہ کن۔ پرچا کہ مومنا اللہ رب العزت ہمے فریضہ داتا کہ مومن ہر وقتا بدیں کارانی خلاف وتی آوازا را چست کن و نیکیں کارانی طرفا مردمانا بلوٹائینی تو دعوت بدن۔ اے مومن کار نہ کہ آ ایوکا نیکیا را پھیلائینی و بدیں چیز ہرچی کہ معاشرے توکا شنگ بوگائیں چہ ایشاں ہچ کار مداری۔ آ تباہ کناں ہمے نیکیا را، اگر آرا تو بند نہ کنے۔ ہمے انچو کہ من ڈگار ء مثال شمئے دیما ایر کرتا، انچو کہ مسیت ء صفائی ء ما مثال شمئے دیما ایر کرتا، آ اصول مطابق اے برائیانی دروازہ اگر ما بند مکنیں تو آ ہمے ہما نیکیا را وراں، ایشانا ختم کناں، ایشی ہچ حیثیت کہ استیں آ پشت نہ کپی، آئی تاثیر پشت نہ کپی۔ لہذا اے دوئیں کار یکیں ٹائم ء توکا ضروری ہاں کہ تو یک طرفا نیکی ء کارا را پھیلائیں، شریں کارا یہ حکما بدے، چہ دومی نیمگا بدیں کارا چہ مہلوکا را بند بکن، آیانا منع بکن۔ من شمارا یک حدیث بیان کنگ لوٹاں کہ نبی علیہ السلام ہمے فلسفہ مطابق یک حدیث بیان فرمائیں، بنی اسرائیل واقعہ بیان فرمائیں۔ فرمائیں کہ بنی اسرائیل توکا خرابی ہما اولی آغاز کہ بو، آ کجا وڑی بو؟ فرمائیں کہ بنی اسرائیل توکا علماء بوتگاں، علماءانی کار ہمے بوتگ کہ آ بایدیں مہلوکا نیکی حکم آ بدیاں، چہ بدیں کارا مہلوکا را بند بکناں، منع بکناں۔ بنی اسرائیل عالماں چے کرتا کہ آ در اہتاں، بازار توکا چارتاں، یک مردمے آ وتی گندگیں کار توکا لگتا۔ تو عالم صاحبا را ایمان جذبہ پاد آتک۔ آ اولی روچا ہما مردما را منع کو، آرا سمجھائیں تو آرا کمو طعنہ دات تو ملامت کو کہ بھئی تو اے بدیں کارا کنگا ئے، شریں کار نہ، ایشرا تو یلہ بدے۔ آئی گپا را گوش داشت۔ عالم صاحب چہ مودا شو۔ دومی روچا ہمے عالم صاحب پدا آتک بازار توکا، چاری کہ آ مرد کہ آرا زی ایشی منع کرتا ہمے خرابیں کارا چے، آ مرد پدا ہما کار کنگا ایں۔ پرچہ کہ مہلوکا را عادت بی نا وقتے کہ پدا آ چو زوتر یلہ دات نہ کناں۔ تو آ مردم پدا ہما کار کنگا ایں۔ آ عالم صاحب مرچی پدا فکر توکا کپت کہ نوں مرچی اگر من ایشرا منع بکناں، ہو سکتا ہے زی و گوما نہ مڑتا، مرچی ہو سکتا ہے گوما جنگ بکاں۔ منی گپا را، منی گپ کہ است ایشرا توری، زی و اے منی دیما ہچ گپ نہ جائی۔ تو عالم صاحب مرچی فکر کو کہ اگر من مرچی ایشرا پدا من ایشرا منع بکناں، ہو سکتا ہے کہ مرچی گوما جنگ بکاں۔ پرچا کہ زی و خیر اولی روچ بوتا، ایشی منا ہچی جواب نہ داتا، منی گپا را گوش داشت، بلکہ ضروری ہے مرچی منی گپا گوش مداری و گوما جنگ کا۔ چے ضرورت ہے گڑا ایشرا من منع بکناں؟ بل اے، اے وتی کارا کنگا ہے، من وتی کارا کناں۔ بل اے، گوں ایشیا ہچ کار نہ داراں۔ آ عالم صاحب کہ استیں واجہ ہمے وڑا آہستہ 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 ہمے بدیں کارا چہ مہلوکا را بند کنگ کارا ہچ یلہ دا۔ بالکل بازار توکا آتکاں، پترتاں، چارتاں، مہلوک ہمے خرابیں گندگیں کارانی توکا مبتلا ایں لگتا۔ تو اے عالم ہوں چمودا گوزگ آیاں، آیگ آیاں، روگ آیاں، ہچ توجہ نہ کناں ہمے کارانی سرا۔ مہلوک ہچ بند نہ کناں، منع نہ کناں، آیاں ہچ نصیحت نہ کناں۔ بلکہ چے بو کہ گناہاں شریک بوتاں، آیانی ہمراہ نشتگاں، آپ ورگا آیاں، چاہ ورگا آیاں، دیوان کنگا آیاں، گپ جنگا آیاں۔ یعنی معنی ہمیش ایں کہ آ گناہاں شامل بوتاں۔ تو نبی علیہ السلام اے واقعہ مارا سنائیں تو فرمائیں کہ بنی اسرائیل توکا خرابی آغاز چہ ہمے جاگہ بو۔ اور پدا اے خرابی ودت، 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 اے ہنچو بڑت کہ پدا ایشی دار و گیر آیانی واسطہ ہچ ممکن نہ بو۔ بالآخر چے بو کہ اللہ رب العزت ہما عذاب آیانی سرا آتک و آ عذاب کہ استے ایشانا تباہ و برباد کو۔ تو ایشی بعد نبی علیہ السلام یک نصیحت فرمائیں، فرمائیں کہ لتأمرن بالمعروف ولتنهون عن المنکر ولتأثرن علی الحق أثرا ولتقصرن علی الحق قصرا۔ فرمائیں کہ شما اے وڑا مبے، اے مسلماناں، شما بنی اسرائیل وڑا مبے، شمارا لازماً نیکی حکم دیگی ایں و چہ برائیں کارا، چہ بدیں کارا مہلوکا را بند ہو کنگی ایں۔ اے دوئیں کار یک وقت توکا شمارا کنگی ایں۔ اے مہ سمجھت کہ شما صرف نیکیں کارا را و نیکیں گپا را شما شنگ کنے اور بدیں کار کہ استیں وت مہ وتا بند باں، وت مہ وتا بند نہ باں، بلکہ آیانی راہ پچ بی۔ آ شمئے ہما یکیں معروف کار کہ استے ایشرا وراں، ایشی حیثیت را ختم کناں۔ تنکہ شما دوئیں کارانا یک وقت توکا مکنے، یکیں وقت دوئیں کار۔ چہ یک نیمگا وتی کمرہ را صاف کنے، آرا رنگ دیے، چہ دومی نیمگا روپگ جنے، چہ دومی نیمگا ہما خرابیں چیز کہ آئی توکا پترگ آیاں، آیانی راہ را بند کنے۔ چہ یک نیمگا وتی غسل انتظام کنگا ئے، چہ دومی نیمگا ہما میل و ہما دنز و ہاک کہ چہ تئی بدنا لچتا، آیانی صاف کنگ ء ہو تو کوشش کنگا ئے۔ لہذا اے دوئیں چیز کہ استے، اے وت مہ وتا اگر اوار بباں، یکے وہد توکا بباں، اے امت واسطہ اے حیات ایں، زندگی ایں۔ اے امت واسطہ یک نوکیں حیات ایں۔ اور اگر امت اے کارا را مکاں، تو اللہ رب العزت قرآن مجید ء اے گپا را فرمائنت کہ آ کجا مردم کہ چہ بدیں کارا را مہلوکا را نہ روکنت و آیانا بند نہ کناں، ما کہ عذاب کاریں، گڑا اولی مئے عذاب اثر ہما مردمانی سرا بی۔ و کجا مردم کہ شریں کارا را ہر وقتا کناں، چہ بدیں کارا مہلوکا را بند کناں، آیانا منع کناں، آیانا ما نجات دیں۔ آیانا ما چہ ہمے عذابا بچائینیں۔ اے اللہ رب العزت ء یعنی یک فرمانے، آئی یک فرمانے خلاصہ ایں۔ تو مئے عزیزاں و براساں، مرچی ما ہمے کوشش کرتا کہ ہمے زندگی ء توکا کجا اللہ رب العزت درس ء انتظام کرتا، عبرت ء انتظام کرتا، ما چہ آ درسا و ما چہ ہما واقعاتا وترا بسمجھائینیں، وترا ہمے قرآن ء اے فلسفہ کہ مارا اللہ رب العزت معروف و منکر ء اندازہ یا شری و شری ء اصطلاح مئے دیما آورتا، ما بایدیں کہ اشرا شری ء سرا بسمجھیں، وتی زندگی ہمیشی مطابقا بکنیں۔ ہر وقتا ما معروف ء کارا را بایدیں کہ بکنیں، چشی ء غافل مبیں۔ اور معروف ء کارانی ہمراہی ء ما بایدیں کہ بدیں کارا ہو ہما ساہتا بند بکنیں۔ و آئی بند کنگ ء توکا ہو ما ہچ قسم ء کمزوری ء اظہارا مکنیں۔ اگر اے دوئیں کار ما یک وقت توکا کنیں، گڑا مارا انشاءاللہ العزیز ہر یک چیز ء شریں نتیجہ مارا حاصل بی۔ اللہ رب العزت ء چہ ما دعا کنیں، اللہ تعالی مارا ہمے اصولانی سرا عمل کنگ ء توفیق عطا فرمائینی اور مارا شمارا درستانا ہمے ایمان ء سرا وتی زندگی ء گوازینگ ء اللہ رب العزت مارا توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ خیر۔